ازي دمس امريكايو ب22 25 31 متر باند حاصل معبلكم ودما بساتلايت VOA 24 كاب واشنطن دي سي محلالف كما يمسخوم اب علة سنبت تولد جبريل نلومي سنبت 18 حمله 2021 و 11 حمله 2013 بعربي زقربك حصلمي مس نوح زبالك على مطيق مس تنتاني سبورت امانيال الازارينا كن مسي بزعباتي عبي ارستي خوينو زقني شامبيونا اوروبا 2020 عميق فلطوتن جمجامون ككافلنا يو سناي مكتتال باتي قدمي زلو نسنه طباوي جمال صالح ون زتانا قدك حصلمي جميرنا ناب تنتنا امانيال كنحلفنا نوميدا دومات كحصمي كما يكنيخم وانجا اوروبا 2020 انجليز بخمي تسعيرا 3 صلمتي بلوز اتتصاوتا فصوم قلاع مسحاتو من دحريون زتنتن نبار ناي سبورت غازيتنيان تنتانن امانيال الازار عديمنا لنا قدميو جن قدمي لومي زقربنايا مس نبار سنطبباوي جمال صالح استغبر علال زيتودأ سلازنبره ناباخم كنبلاينا سنطبباوي جمال صالح بنشتو اب مدرخ دراما بموسايو سنطبباوي هوتو جميرو ن35 عامتات كم تواسعي دراسن علين اي مدرخ درامان فيلم كوينو صريحيو قدمي ناصنت إرترا مسقلقل كمو دما رمز زبلا دراماتاتنا بحزبي اقربو نيرو دحري ناصنت كا مس محبر تياتر مركب سماعتات بركت زبولو سراحات ناب حزبي كم زقربه زغلص سنطبباوي جمال مس حزبي زياده زلاليتو راويا تبل فيلم مخانو غليصيم برهانه برهيو اب اسمرا زراريبو كابتي دو زبلو يقصل مسجيزه ناي مدرخ دراما بفيلم الناتا عبلله بمنصو ا فيلم مدراسن ملاين كم تسغاغر بمتقاس نغله سرحاتو بابنت يتقس ناي فيلم مسمنصه صبق شم زحازت ناي فيلم مالت بحرت بالبعلي تحيفيا مالي فور ذا فيرست تايم درست كصحف مالتي يسات صقاو موست مولو دايركتور كوينو حيزوا انا اتحغاغازنا توينه عبرول لوبوتي بحرز بالكاركتر مخال سبينا هيبنا نيرنا اجي سياسه عجبن بو صراحه زلي بعليك الياس زونكو صراحه زا قال مسبلني هم بحدش نعو ابكال بوتا هبنا اني اصني اخ جميره مالتي باخ سريحيا دحريو اب عقبه حلنا تبل فيلم دايركت غيره ني حوياتا درست تواسعي طرح كوين خا اب بركوتا قدامين كالاين كفال بفيلم استفنو يجي شعوف تجيتي تاريخنا بدحريو عسب كيده سرح مالتي اب عسب مسكوركو خا مسدق عسب ولا حنت ناي تواسؤنا مدرخ يلن قال يلن ولا حنتي نبرن ግን دليت زلهم تمحارو نيرو نعاتهم اكيبا ندا مهاركو ذا شيخ تبل نعم كاست غيره بعلي صحيفه بعلي دايركت غيره سريحيا مالتي شيخ هو بتغرينا كابو قتلنا نابز مس مصاخو خا عندنا دايفرت تبل بفيلم هنزرغح عدل زي رخبنا مالتي دايفرت سريحه حجي ساخن زرغحا اي قالن كله نابيتيب نابغلن كوينو كفافيل نابيتيب زرغحنا حجون بمولو ابز حلف قد مخدسمون زرغحا مالتي كابو قتلكا زي اب مسيتيب زلنا ليلا مس ممهر طعامه أنا حنتي نغلت تبل صحتي أقربه ممر طعام دايركت غيروا اس ممر طعام خا درسان تبل أقربه أنا قد طباي كوينه تواسيه كيدانه بها دايركت غيروا أقبرنا تبل كأسريحه بعلي درسه بعلي دايركت غيريا أقبرنا ناي مدرخ نتنسائلنا ساتو منقصيلهم لناتهم كوم እንዳገበርና بحبارنا مسارحتينا وي حجب زنا يوتيوب كا حنتي سبيلو موت بالتخطاتات تقصل على هم سيت كوميا سيتويشنال كوميدي حجي ابا خا طعامه حنت سيدالو حنت انا حنت سمون ناتو نيكست ويك ناتي تمص كوم እንዳገበርና خنسرح صنيحنا እንደገና خا ابا خلو ጎን ጎንና خا ጎረቤት ትብል سيتويشنال كوميدي دحن تفتي الله كمان الساخاني اجي كبابي شعت تخفال بصحنا لنا دراسن دايركتور افتا دايفرت الله يواسع تاسو بيلومو درست طرحه دايركتين طعامي يزغبرو دلو ابزي اغوربيت كا درستن دايركتين بعلي يغبرو الله مالتي
ድምር እስከ በሐፈሻ ክንደይ ዝኾኑ ተዋስኦታት ተዋሲእኻ ኣለኻ ክንደይ ፊልምታት ደሪስካን ኣሊኻን ኣለኻ ክንደይ ይኾነን ብገምካ ብሓደ ክዝክሮ እኳ ተደይከኣልኩት ናይ መድረኽ ከባቢ 15 ወይ 12 ኣብታት ከባቢ ዝኸውን ተዋሲኡ ኣለኹ ናይ መድረኽ ምስቲ ናይ በዓላት ሓዊስካ ዝያዳ እዩ ናይ ፊልም ዝሓፍኮን ፊልም ባሕሪ ሽያኽ ዳይቨርቲ እዛ ሕጂ ከዓ ተኸታታሊ ዘላታ ከምዚ ኣብ ሰቢሎም ዝፅሕፎ ሲትዌሽናል ኮሜዲ እዛ ጎረቤት ከዓ ትብል ኣብ እንዳዝማሙን ገለገለ ቅሪበ ነይረ ፅሑፋት ገለኹም ሙታት ድርሰት ሕጂ ብዙሕ ሰብ ጠፊእካ ፊልም ሲኢናካ ይብለኒ እዚአን ኣብ ብፊልም ደረጃ ዝሰራሕ ኮን ማለት እዩ ኣብ ድርሰት ናይ መድረኽ ምስ ናይቲ በዓላት ኣብ ዞባታት ፖልኮስ ጋዕ 30 ከባቢ በፂሕ ነፍሲ ወከፍ ዓመት 3-4 የቕርብ ነይረ راح سنة أولانية جمال صالح نذهب كأني مبرهي بشماين مشمتات الدمس أمريكا مسجن أبقى صالحها أو تناسلت أن يمني لك يغني لي آمين ثانك يو أنا كبرتي هذا نبر سنة أولانية جمال صالح يغني لنا كم ون برهان برهيم كان حالف وانجا أوروبا خلتشحن عسران عبي زينا خويني حالفو زحالف سمن مسوانجا علم زورا دروا ونالو إنجليز مرير سعرات تقبلتلو اب ايطاليا دما فلي فانتازيا نزيز تنتن غاشال لنا اماني ال الازر اب تلفزيون ارترا ننوح اوان زفلت اب زي دمس امريكاون بتدغاغامي زقرب مكور غازيتኛ سبورتن تنتاننيم وينتا خيدانيا زراريباتو ناب غمغام اماني ال الازر بوليس غبرو زنايلو معمت انتايو انجليز المجمريا غيزي امزازم صوتان الصحه وانت اوروبا دحر 55 عام كان اب ميجر تورنمنت بال كتعبيت ودرات امزازمي سلسترايت نتولدر كم زغوهر وسيخ لو تبلط طليخه حيلنا ميديا خاص لزلوت حجر مالتي ناي ايطاليا اني بوليس غبرو قرم 3 عامت نوانچ عالم كحلف زي كالت حجراوي غانتا انيرا ارغا ايطاليا وكله غيو نات ناي روسيا ودر كحلف زي ما قالا بشودن يابتي بلاي اوف تبايلو زوا ودر شوت تمزغبا كالفنا تخلت صوتات او حجران ابشودن استخايد صوتا مالتي شودن لعلوا ايد حيزه حليفه ايطاليا نوانچ عالم مترافا كله ابوهي لتهاجروا غانتا وندرغا كله تسفا قرص كوين سنيو از حاله 3 عامات مانشيني مستراتراجن التقدمي بروس كونفرنس زغبرلا ذهبوا مجلسي كمسحق يتوسد نيرتو انت تايدو حبيت عوتات مثالي انا زهاجراوي غانتا نزخ جبرت خوينه كن كبرت وهبن لو زبل مجلسي هي وحجه كبرت بقول له وجنا يتهاجر مالك بعدي خد ميديا نصبحيتو تحتيمان زوص غازيطات ناي تعدي كريان كنخشعو اتي بسيو كم باچو ينوسيدنو عبعوت عبي وانچا خمس إل نزهاجراوي غانتا زي احيزو زعينتي مانسين ግን سريحو تسرحك اباي تاريو 34 صوتات كي تسعره توغعز دحر مسنحين زوانچا زي اوسيدوا زلو ስለዚህ ያብዚ ጊዜ እዚ ዳርጋ ንጉስ ተብሎ ተሪሓታ ሃገር እዚ ነርቱ ኩልይነት ትናይ መዛዘም ጾታ ከምቲ ዝተዓዘብናያ እንግሊዝ ወላ ቋጥወር ኮይነቱ ሓደ በሓደ ክሳብ 120 አባይ ታግናር ጾታ 65 ታዊት ሚዛን ጾታ ኒ ኢጣሊያ ሕሊፎም ማሃቡም ሞድማ ቅድም ደገፍቶም ዘይት ስዊታዊ ነይሩ ክትብሎ ትኽእሊኻ ግን ብሓፈሻ ሰብናይ መወዳእታ ቡካያሳ ካነት ፍጹም ክላዕድ ስሕታ ውድድር መንትዕወተሉ ከይተፈለጠ ብምኻዱ ካብቲ መቐረት ዝነበሮ ውድድር ክገብሮ ዝኽኣለ ክትብሎ ትኽእል ማለት እዩ እንታ كنت قلت صوتناك إنجليز ده 55 عامات يوم نبي درجة زبدة حمامه أنت ينيرو أبت أسرع لفهم فلي دجبرو خمت تثبت لتجبرلو دايم تواعهم هنا نا إنجليز فلي دجبرو أنتايو تشحن شمونتن سنت جورجز بحال عربي معسكر نايك عصر إغري صورح جميرهم زغانتايو كان عبيتي كلباتنا هاجرهم ماتشس أب عالم تزبلت اللي تونن هاجر إنجليز كبعوت نخنزز عمتات كترحو أي سبيانيها because تزبلت بريمير ليج تونن هاجر سي كل جيس أبتي نهاجروا إن كانت وتداري كتولي خد إذن تكون دي على رقحيتات بوزحي عبيت كلبات نايت هاجر مليونات الناس أدعو تتصاوت مزحت تبدأ قدمت من داري في حجي نتوم من إسيات تتصاوتي بوتقلي لو كرقبوتان عدبات نهاجرهم عبي بدهوي بس طبعا لما عملوا قعص إنجليز تايجروا أزعل في 10 عامات مثلا أنا ما أكل مسريتنا نهاجروا جانتا إنجليز نبذ على درجة فبش حزو لتصوت كنا هنس كنا لنا بعدنا تعرف نتنوز دولنا مثلا كلبات رايك جدة يقول أنت بهايلو سنت جورجيس طبعا لما عسكر تمسريت 100 مليون يواجهوا وصحتات تسوي تمسريتهم وتيتنا إذا أكاديمي كم 3 عامات نايجح 10 عامات هاجروا جانتا إنجليز وانش عالم عتيرة
جي كابتا هاغراوي دانتا زنبرو فيل فودن زحد كابتن فتصون كل عدي صحة كوين زلو جيدن سانشو أبتا هاغراوي دانتا نيتحت 17 عمت وانش علم أباني روميم تعترن كلا هاغراوي دانتا أفريقيا فتصامي البرازيل سلسة بحدي أسعيراتا أما زازا مخامون ستانيا حموش لبخلتي عنياتا لازم خصاب كل متاي كأكادامي وسيطاوي كم زقونة ضغط غير مالتي تحر نتعبي هاغراوي دانتا ناتو خمسو مسجمر لما سنت جورج سلطنو منسيات تصوت هاغراوي دانتاون كم زي جنري ادلنا زي تغيره بوزح ملكيتات مالتي ولا بقى بوزح متعر زي لي انت خنا عبيت وناچو نتعتر درجه ابا اجا بصحه دحر داري انايو بتصم كل عته سعيره زلا مالتي وانش عالم تعتر الدحر دا اخوينا زمس زلا عمت ساوث جيت اسلطانيا نوس متن ناي متعر راي تدليو الخمين دحر التني أنتي كغوريلا إسرائيل من عيد بول أن كل خنا زاغراوي دان تابزنا يمدا زمن صوت تبعت ترى تبعت كونفيدنس يا سينا تامس حضرت خالق كل نيري قعدنا يتم تصوت له ولا وانتم جورجيو كيلين حلقه جانتنا ايطاليا زبولو المصوتها تغيري جانتنا انجليزي وانشا اوروبا تعتر مخالف يلوا زغت الكلخاسي قيرات اطوم تصوت كي ترتب ساب كنا منتهى عبيت مدر خد صوت مخانم نمر اي مالتي لابد حجي تغيرهم دعتو كلهم دحر داريناهم بوكاس تاع ارسنال لي صوت جيدن سانشو حجي مانشستر تعدي يقول له 73 مليون يواقعوا راشفورد مانشستر يتصوت تريليش نبعلو استون فيلا يتصوت 100 مليون توهيبو حجنا مانشستر سيتي نخصغادرونا بصراحه زله تصوتاي بعديو في سينت جورج بحال نزا هاغراوي غانتا بكل ملكيعات نهنص زمص زلو يفتح زارو طريقه معرفه عبيتي لباتون ابين زين تصوت كلها كمان نسيت تصوت الناس راح يمصلوا ابت نتقاس مانشستر سيتي في الفودن صافن متى كاتا اكادامو تشينا وعبد الرجال بسيلو جيدن سانشو اكادامي مانشستر سيتي واتفوردني راشفورد نبعلو اكادامي مانشستر يونايتد ميسن كاب اكادامي تشيلسي وسيدرو شامبيونز تاع مثل هاغراوي غانتا هوس انت تصوتاي صون رينيا مالتي جوانجا اوروبا حدينا زغلو ريقه هاغراوي غانتا زي ما زمي زغودلت تبعت اندحر دا يتيوا ميتس صوت جيتا وانشا عالم كلتشحن اسلام كلتنكتر يلتو داري غانتا حيزهم زغل كوين يسمعني تصوتا خمس البركايو 220 دقيقة عدد بعد تزازيو أمو داتا أبتفتون كلا نسبتها توم نتفتون كلا كهارمو لتمرتو تزاوتي توم أمنيدا بفتنتهم دليليو من ساعة أولاد أغانتا كان بعد بوكايو ساكا قدرت سنة كاي خامو أكاد أقول دلو ناتهم نابت فتون كلا ممراتي اسكس خابو كان ساعدوا نبرة تمكروتات كان زعينة قدمات كم يكون يرو وي انتايو نمنتايو مع غمزية أكاد أقول دلو أو الصانع أصلتاني بزح عندي مزارة وخين زلو كم حكا حش كثيرون كل خاوان حجي ثلاثة يوم تري لهم للصحة سالسيتي رابعي حنشي تطلع عدو سوري تصوتي راشفورد سانشو ساكا ثلاثة يوم من نسياتين إيه بيوز من نسيات كتبيل كلها راشفورد ما أبنت ترمي عمتها بليون مانشستر يونايتد تي اس جي أظهر عسكري بش شامبيونز بهافريقيا ربع فصامي تحل كذا التوصغي بس عاد تكلع مانشستر كين فري يريد حزن دحل ذكر خوينا بفيديو نتراي اخوان توصينا راشفورد انت شوتو تمزجيبا مانشستر تحلف انت لا تسعيتها تترف انصار من كي تفادي تندحر داينا انصار عود وانج علم انصار عود استقلالي وانا اشوف بودكاست بلس حلا ولدات او عالم كتب تدخل جيبوا فلي تفادي جيدن سانشو ابو بورسيا دورتموند لنا قاود 10 عامات حيجي حساب حجي 50 شوعتن قررات نشوط بيرو 50 شوعتن شوط صار كانز جيبي فوتسم كل عمرام بوزح كان زي لعل عقوني يكتبوا لا يكونن هاي بوك كاسا مالبات حمشيتن وساني تنقلع هو تتصوتاي كل جزء قدامي هرماي تتصوتاي جاسك انت عم بقول كل جزء افصم كل عقل صحن كله كل نجرين تنرجع نتزبط سهامي وي حمشي بسرعه وي كما يحسرها إذا كلت حد قالوا قدامه كله تبلس كلا عيني تحضروا جانتا انت اسو صحيتو بدعريو دمو قدامه هرامي صحته ما 4 يوم كونفيدنس ركبلو سلازخل مبزحته غيزي اب 5 يوم جرعوا انجليز انت حضارينا انا هاريكين قدامي يهري ماطو في قدامه هرامي ناي تحضروا جانتا امس جيبوا ስለዚህ ጽቡቅ አገጊሶ ማለት ነው። ኢጣሊያ ካን
زحرت كل تفلسم كل عاد نحر ذالينا تزبل سهرماي ليس حتى راهي زغلص جورجينيو حمشي بسرعه الجبن زبل سهرماي كاب حمشي سريع خيو صوتها اب ربعي كلا ابسلساي كلا عند حدا تودي خا تخسر لها مالك هجي اب ريسكوسي كاتوزو وساني انجليز ግን ንልኬን ቀዳማይ ስሪዓቶ ኣመዝጊቡ ማጓየር ሃራሚ ፍጹም ቅላዕ ኣይኮነን ተኸላኸላይ እዩ ግን ኩሉ ግዜ ምኩራት ክትመርፀሉ ዘገድደካ ከምዚ ዓይነት ፍጻሜ ኸኣኒ እዚ እዩ ማጓየር ቀሊዕ መዝጊብዋ ክርበሽ ኣይክእልን ዝኸበረ ተኸላኸላይ ዓለም እዩ ብዙሕ ሪኢሎ ኣይሰሓተን ናይ ሳካ ከምቲ ሞሪኖ ዝበሎ ተንታኑ ኮይኑ ዝቐንየ ብናይ ግጥማት ዋንጫ ኤውሮጳ ካብ ፍትወት ትንታኔታት ክህል ዝቐንየ ነዛ ዓንዲ ቅላዕ ስተርሊንግ ክወዛ ነይሩ ዋሕዳትነት ኢሉ ወይ ኣበይ ኣሎ ስቶንስ ሕጂ ምኩር ተኸላኸላይ ኣበይ ኣሎ ሉክሻው ኢሉ ንሓቲቱ ሉክሻውን ኣብዚ ሃገራዊ ጋንታ ዝበዝሐ ቀረባት ንሸቶ ክገብር ዝቐንየ ተፃወታ እዩ ሳብ ክንምንታይ ተደኒቑ ዝቐንየ ንከምዚኦም ዓይነት መንእስያት ኣብ ከምዚ ዓይነት ዓብይ ሓላፍነት ክትቦም ብፍላይ ናይ ቡካያ ሰኪያ ክዛረበካ ገና ወዲ 19 ዓመት ገና ወዲ 19 ዓመት እዩ ነታ ናይ መወዳእታን ወሳኒትን ቅላዕ ክትቦም ከለካ ሕጂ ኣነ ከዓኒ መን ሃሪምዋ ነይሩ ተዝኸውን ቁሩብ ደስ ትብለኒ ብናይ ውልቃዊ ርእቶይ ጆርዳን ሄንደርሰን ሓለቓ ጋንታ ሊቨርፑል እዩ ሻምፒዮንስ ሊግ ዝኣክል ብኢዱ ዘለዓለ ሓለቓ ጋንታ ፕሪምየር ሊግ ወንድሕ 30 ዓመታት ሊቨርፑል ክትወስዳን ከላ ብኢዱ ዘለዓለ ሓለቓ ጋንታ ከምዚ ዓይነት ተፃዋታይ ኣብ ዕቑትኻ እንከሎ ገና ዝብገስ ዘሎ መንእሰይ ናይ ምህራም ሓላፍነት ክትቦ ይሰጥካይ ግን ኣብዚኣ ክንፈልጣ ዘለና ኩሉ ግዜ ሓደ ስልጣኒ ካብ ውሽጢ ዘይወፅእ ሓበሬታታት ኣሎ ሕጂ ንኣብነት ሄንደርሰን ፅቡቅ ኣይተሰማዓንን ኣሎ ኢሉ ከውን ስልጣንቲ ንደገ ዘውፅኡ ሓበሬታታት ኣሎ ከይፈተው ኩሉ ግዜ ክትቀልዕን ከለካ መን ኣሎ ክሃርም ዝደሊ ይበሃል እሞ ኣብቲ ልሙድ ኣሰራርሓ ማለት እዩ ሸሞንተ ተፃወት እንድሕር ደኣ ኣነ ክሃርም እየ ፅቡቅ ተሰሚዕኒ ኣሎ ኢሎም ካብዞም 8,000 ከም ዝበሉ ሃረምቲ 5 ኢኻ ንቅድም ትሰርዕ ማለት እዩ ወላ ብድሕሪ እዞም 5 ተሰሪዖም ዝነበሩ ክልተ ተፃወትሲ ገርመካ እዩ ሓላው ልዳት ጆርዳን ፒክፎርድ ሻትሺት ተሰሪዑ ነይሩ ሓላው ልዳት ሄዳ ነይራ እንግሊዝ እንተዳ ፆታ ቀፂሉ ነይሩ ተዝኾን ብድሕሪኡ ካልቪን ፊሊፕስ ዝመፀ እቲ ኣብ ማእከል ሜዳ ሓድሽ ገፅ ኮይኑ ዝቐንየ ግን ካብ ብሉፅ ተፃዋታይ ናይ ዝውድድር ክፅዋዕ ዝረኣነያ ማለት እዩ ሊድስ ዩናይትድ ይፃወት ገና ቀዳማይ ዓመቱ ፕሪምየር ሊግ ዘሎስ ንሱ እውን 7 ሰሪዑ ነይሩ ስለዚ ኣብዚ ሳውዝጌት ስለምንታይ እቲ ሕርያታት ወሲድዎ ክምልሶ እንተኽኢሉ ፅቡቅ እዩ ግን ንውሽጡ ሒዝዎ ስቕምቲ ኢሉ ከዓ ሕቶታት ዘይተመለሰ ኮይኑ ዝኸይድ እዩ ቡካዮ ሳካ ግን ናይ ባሓቂ ኣብ ሪስኪ እትየሞ ገና ብዕድመ ብዙሕ ፅቡቅ ሕጂ ዘሎ ተፃዋታይ ማለት እዩ ግጥም ዋንጫ ኣውሮፓ ካብቲ ናይ ስፖርት መንፈስ ሓሊፉ እውን ማዕረ ኣብ ልዕሊቶም ነቲ ፍጹም ቅላዕ ሰሓቱ ተፃወቲ ናይ ዓሌታውነት መጥቃዕቲ እውን ኣጋጥሞም ኣሎ ብዝተፈላለየ ማሕበራዊ መራኸቢታት ናይ ብሪጣንያ ቀዳማይ ሚኒስተር ቦሪስ ጆንሰን ከይተረፈ ብዙሓት ናይ ስፖርት ክለባት እውን መግለፂታት የውፅኡ ኣለዎ እስከ ብዛዕባ እንታይ በለና ካብ ምንታይ ተበጊሱ እዩ ከምዚ ዓይነት ተሪኦ ቅድሚ ተራእዩ ይፈልጥ ድዩ ወይስ ሓድሽ ተሪኦ እዩ ንምንታይ ከሕጂ ማዕረ ከምዚ ፍሉይን ዓብይን መዘራረቢ ኮይኑ ኩዕሶ ሓደ ካብቲ ኣሉታዊ ጉዕዞ ጎኑ ሒዙ ዝጓዓዝ ዘሎ እንድሕር ኢልና ዓሌታውነት እዩ ኣብ ደረጃ ክለባት ዳርጋ ፅሚምና እዩ ዝሓለፈ ዓመተ ውድድር እንድሕር ርኢናዮ ኣብ ነፍሲ ወከፍ ፀወታ ድሕሪ ፀወታ ክስቶ ዓሌታዊ ፀርፊ ተፀሪፉ ክስቶ ከም ዝወሪድዎ ተባሂሉ እዩ ዳርጋ መኻይድ ናይቲ ስፖርት ካብ ዝኸውን ነዊሕ ገይሩ ኣሎ ካብ ትኽእለ ዘይከኣለ ካብ ትኽዕወተሉ ዘይከኣለ ፀወታ ኩዕሶ እግሪ ተባሂሉ ይግለፅ እዩ ኣብዚ ብዙሕ ወገናት ክውቀስ ዝግብኦ ኣሎ ብዓብዪ ማሕበር ኩዕሶ እግሪ ኤውሮጳ ብዙሕ ተነቒፉሉ እዩ ብክለብ ደረጃ እንድሕር ርኢናዮ ዓሌታዊ ፀርፊ ንዘውርዱ ደገፍቲ ንክለባት ገንዘባዊ መቕፃዕቲ ይነለን ገንዘባዊ መቕፃዕቲ ካብ 20,000 ኤሮ ካብ 30,000 ኤሮ ሓልፋ ኣይኮነን 20,000 ኤሮ 30,000 ኤሮ ብዝሕጂ ግዜ ሓደ ጀማሪ ተፃዋታይ ኣብ ሰሙን ኣብ 7 መዓልታት ዝወስዶ ማሃያ እዩ ክንሪኦም ከለና ንሓንቲ ክለብ ካኢዶ ክፃዕ ዘሎ ገንዘብ ስለዚ ኣተባባዒ እዩ ንደገፍተን ካብ ከምዚ ዓይነት ተግባራት ክሕይባ ድገብረና ኣይኮነን ስለምንታይ ዴዲኬሽን ናይ ነጥቢ ምጉዳል ናይ ነጥቢ ዘይጅምር ከም መቕፃዕቲ ሽዑ ነገር ሰብ ትብል ክለባት ንደገፍተን ይቐፅዓ ከም ደገፍቲ እውን ንባዕሎም ክለባቶም ነጥብ እንድሕር ዳኣ ተቐፂዐን ኣብ ውድድር ክቕፅላ ከምዘይክእላ ስለ ዝፈልጡ ሓላፍነታውያን ኮይኖም ክዕዘቡ ይኽእሉ እዮም ሓደ እዚ ኣብ ሜዳ ዝካየድ ዝዓበየ ዓሌታዊ ፀርፊ እዚ
ካብኡ ሓሊፉ ሕጂ ቀዳማይ መጎሳጎስ ናይ ዓሌታዊ ፀርፊ ኮይኑ ዘሎ እዚ ማሕበራዊ መራኸቢታት ብዓብዩ ከዓ ኢንስታግራም ማለት ፌስቡክ ዝውነን እንታይ ክትገብሮ ትኽእል ኣብ ማሕበራዊ መራኸቢታት ሲ ዝኾነ ሰብ ሓድሽ ገፅ ኣውፅእ ኣቢሉ መንነቱ ሓቢኡ ድላዩ ክብለካ ክፀርፈካ ይኽእል እዩ እዚ ኣብ ኩሉ ንሪኦ ዘለና ስለ ዝኾነ ከምዚ ክዕገድ ዘይክእል ውሕጅ ኢልካ ክትገልፆ ትኽእል ኢኻ ኣብዚ ቀንዲ መዛረቢ ኮይኑ ዘሎ ሕጂ ሰለስቲኦም ዞም ክቆልዑ ሓላፍነት ሂባቶም ዝሰሓቱ ኣጋጣሚ ፀለምቲ እንግሊዛውያን ምዃኖም ሓደ ሰለስቲኦም ብሓባር ዓሌታዊ ፀርፊ ምስ ወረዶም ሽዑ እቲ ማዕከናት ዜና ናብ ድጋፍ ምሃብ ኤጌይንስት ራሲዝም መግለፂታትካ ምስ ማዕከን ዝገለፅክዮ ካብ ቀዳማይ ሚኒስተር ናይ ዓዲ እንግሊዝ ጀሚርካ ክሳብቲ ዝተሓተ መግለፂታት እንትሃብ እንታይ ለውጢ ከምፅእ ይኽእል ኣባይታ እንታይ ክንበል ሓንቲ ለውጢ ከምፅእ ኣይከደን እዚ ተራእዩ ስጉምቲ ሓደ ዓብ ስጉምቲ ክውሰድ ትኽእል እዚ ከዓኒ ማሕበር ኩዕሶ እግሪ ኤውሮጳ ጥራይ ደይኮነ ፊፋ በልዮ ካልኦት ኩሎም ወገናታት ኩዕሶ እግሪ ዘለው ሓደ ተዛዚብ ዘለዎ ነገራት እዩ ሪዮ ፈርዲናንድ ንኣብነት ሕጂ ክሪኦ ፀኒሐ ትዊት ዝገበሮ ራሲዝም ክንኣለን ድሕሪ ዛ ኮይና ናይ ሓደ ወገን ኣይኮነን ኮፍ ኢልካ ሓደ ፍታሕ ንምምፃእ ክፃዕረሉ ክኽእል ኣለዎ ኢልዎ ሕጂ እውን ትሪኦ ፀኒሐ እዚ ሬድዮ ፎር ናይ ዩጋንዳ ዓብይ ክትዕ ከተካይደሉ ፀኒሓ ኣቃሲ ታለንትታታ ብሉፃት ተፃወታ ናብ ኤውሮጳ ምልኣኽ ብዛዕባ ምቁራፅ ክትሓስብ ክትክእል ኣለዋ ነተን ዓበይቲ ሃገራውያን ጋንታት ኤውሮጳ እቶም ኣገልግሎት ድህቡ ተፃወቲ ፀለምቲ እቶም ዝፅረፉ ከዓ ፀለምቲ እንድሕር ዛ ይኹን ኣለው ኣብ ኣፍሪቃ እኩል ልክዕ ከምቲ ኣብ ኤውሮጳ ዘሎ ኩዕሶ እግሪ መስሪትና ኣብ ኣህጉሮም ኣብ ቅድሚ ህዝቦም ኣብ ትድፈቶም ከም ናቶም ሕብሪ ቆርበት ዘለዎ ህዝቢ ክፃወቱ ክሳብ ዘይከኣሉ ክመፅእ ዝኽእል ለውጢ የለን ኣብ ዝብል በደምደምታ እዮም በፂሖም ክትድዕ ክሰምዑ ዝፅናሕኩ ሕጂ እዚ እንታይ ክብለክ ደልየ ኣነ ፈረንሳ ዋንጫ ዓለም 1998 ክትዓትር ከላ ማጆሪቲ እቶም ፀለምቲ ተፃወቲ ኣፍሪቃውያን ተፃወቲ እዮም ክልተ ሸቶ ዘመዝህ ኣብቲ ናይ መወዳእታ ፀወታ ዘይነዲን ዚዳን ኣልጀርያዊ መበቀሉ ዝሓለፈ 2018 ዋንጫ ዓለም ኣብ ሩስያ ክትዓትር ከላ ፖግባ ካንት ኩሎም ተፀዊዕኽዮም ፀለምቲ ተፃወቲ እንትበዝሑ እቶም ግዳይ ዝኾኑ ከዓ ንክትስዓር ከላ ክትፅርህ ንፀርፊ ቀዳሞት ድመፁ ከዓ ንሳቶም ምኾኑ ኣብ ክለባት እውን ድሕሪ ደረጃ መፅእ ክልክኦም ተመሳሳሊ ካብኡ ድሓልፍ የለን ሕጂ እዚ እዞም ሰለስተ ተፃወቲ ሃገራዊ ጋንታ እንግሊዝ ቡካዮ ሳካ እግሩ ስዒማ እያ ካብ ንናይጀርያ ምውካላት ሪፋቶ ስለምንታይ ታለንቱ ስለዝተረኣያ ናይ ትሕቲ ዕድመ ፀወታት ክፃወት ከሎ ንኣርሰናል ዝነበሮ ታለንት ኣብ ዛዕበየ መድረክ ክፃወት ከም ድኽእል ስለዛ ናይጀርያ ፊፋ ዋንነታ ጌራቶ ዘላ እቶም ካልኦት ተፃወቲ ብተመሳሳሊ ከምኡ ሕጂ እንግሊዝ መዛዘሙ ፀወታ ንክትበፅሕ ተራዞም ተፃወቲ እንታይ ከም ዝነበረ ንሪኦ ኢና ወላ እኳ መብዛሕትኡ ተቀየርቲ ኮይኖም መሕለፎ ግን እቲ ተቀያሪ ወንበር ከዓኒ ዝሓየለ ጎድኒ ናይ ሓንቲ ሃገራዊት ጋንታ እዩ ስተርሊን ንባዕሉ ፀሊም እዩ ጀማይካዊ እዩ ብቆሉ እንድሕር ዛርኢ ይኽእል ግን ሃገራዊት ጋንታ እንግሊዝ ኣብ ደረጃ እዚ ንክትበፅሕ ስተርሊን ቀዳማይ ይጥቀስ እዩ ኣብታ ብልፅቲ ናይ ኤውሮጳ ሓንቲ ጋንታ እውን ኣትይባ ኣብ መወዳእታ ግዳይ ዝኾኑ ከም ፀለምቲ ተፃወቲ እዮም ሕጂ እውን ትጋብ ተተዋሃበ ኤጌይንስት ራሲዝም ተባሂሉ ተተዘመረሉ ኣብ ምስሊ ንብዓት ሓርገፅ ስድይ ኮይኑ ካልእ ወላ ሓንቲ ፍታሕ ክምፅእ ዝኽእል ኣይኮነን መሳሪት ኩዕሶ እግሪ ኮይኑ ሎት ራሲዝም ፍታሕ ክመፆ ተኮይኑ ከዓኒ ካልእ ዓይነት መገዲ ተደይ ኮይኑ ብከምዚ ክመፅእ ዝኽእል ዘሎ ኮይኑ ይስማዓኒ ኣነ ናተይ ርእቶ ኮይኑ ከለኹ ኣማኒኤል ስለዝሃብካኒ መብርሂ የቀኒየለይ ኣብ መወዳእታ ክበሃል ኣለዎ ትብሎ ነገር እንተሎ ዕድል ክበካሞ ብኡ ክንዛዝ ትክክል ግን ላቲናውያን ሃገራውያን ጋንታት ብፍላይ ከዓኒ ኣርጀንቲናን ብሉም ብሉፃት ተፃወትካ ምፍራይ ኣይተቆፀባን ኣብ ስራሕ ኣለዋ ክልተ ኣህጉር ብኩዕሶ እግሪ ቅድሚት ሰጊሙ ኣሎ ካብዚ ኣህጉር ኣፍሪቃ እንታይ ክመሃሮ እንተኢልካ ሓንቲ ዝዓበየ ክንዛረበሉ ንኽእል ዋንጫ ኤውሮጳ ክትርኢ ከለካ ወላ ካብቲ ሃገርካ ጀሚርካ ማለት እዩ እንታይ ተማሂርካ ተይልክን ሕጂ ኣነ ከዛ ናይ 2020 ዋንጫ ተራ ተዓዚብክ ይኾንኪ ተንዝናእሳ ሃገራውያን ጋንታት ትርጉም ዘይተዋሃበን ሃገራውያን ጋንታት ናብቲ ናይ መወዳእታ ፀወታት በፂሐን ዴንማርክ ፍፃሜ ረጊፃ ኢጣልያ ዝገመታ ኣይነበረን ድሓን ኢጣልያን እንግሊዝን ስኳ ዓበይቲ ሃገራት ብኩዕሶ እግሪ ደፊአን ግን ብዙሓት ሓደሽቲ ጋንታት ብዙሓት ሃገራውያን ጋንታት ተሰሪሐን ክምዕብላ ማዕረተን ዓበይቲ ክፃወታ ከም ዝኽእላ ርኢና ኣለና እዚ ከዓ ንሕና ክንስራሓሉ እንተዳ ኮይና ኣካዳሚ ናይ ፉትቦል ኣብ ዝኾነ ደረጃ ከብፅሓካ ከም ዝኽእል ኣሚንካ ክትምስርቶ ዘለካ እዩ ኣብ ዝኾነ ደረጃስ ከብፅሓካ ይኽእል ክሳብ ዋንጫ ዓለም ምዕዋት እንግሊዝ ንባዕላ ከም ዝኽእል ክትፀንሕ ኮይና 55 ዓመታት
ዘይተዓወተት ኣብ ዓበይቲ ውድድራት ዘይተረኣየት ኣካዳሚ ምስ መስረተት እናታያ ኣብ ደረጃ ዝክበፅሕ ኢላ ዘላ በዚ ምክንያት ንሕና ክንመሃረሉ ንኽእል ኣብዚ እንድሕር ዳኢልቲ እቲ ኣካዳሚ በቲ ሳይንሳዊ መገዱ እንድሕር ዳ ተታሒዙ ኪነ ዋንጫ ኣፍሪቃ ክትከይድ ትኽእል ሃገራዊ ጋንታ ክትሰርሕ ከም እትኽእል ሲ በዚ ኣጋጣሚ መልእኽተይ ከሕልፍ ትኽእል እሱ ተማሂረሉ ኣነ ዚ ዋንጫ ኤውሮጳ ወይ እሱ ተዓዚበሉ ናሽቶ ሃገራዊ ጋንታ ሲ ኣብ ድላይን ክበፅሓ ከም ትኽእላ ሽም ናይ ተፃወተቲ ፌመስ ባህልቲ ኣብ ጋንታኻ ሲ ሓደ ወርልድ ክላስ ተፃዋታይ ጥራይ ስለዝሃለወካ ኣይኮንካን ኣብ ዝለዓለ መድረክ ትበፅሕ ኢጣልያ ወርልድ ክላስ ተፃዋታይ ተኸላኸልታ እዮም ደረጃ ዓለም ክፍለጡ ዝኽእሉ ክሊኒ ቦኑቺ እቶም ካልኦት ሓደሽ ሒዛ ትረኣያ ወላ እኳ 30 ዓመት ዝኾኑ በዓል ኢሞቢለ ግን ጅም ተፈሊጦም ኣብዚ ዝሓለፈ ዓመታት እንግሊዝ እውን ንባዕሉ ልክዕ ከምኡ ተን ካልኦት ሃገራውያን ጋንታት ተኣኾሙ ስለ ዘርአያና ካብዚ ገለ ክንወስድ ይግባአና ይብል ንዝሃብ ክንዕድል ደግመ የመዝገብ ኩንታ ይቐንየለ ንኣማኑኤል ኣልኣዛር ነመስግን ከምኡ እውን ንዊንታ ክቡራት ሰማዕቲ ድምፂ ኣሜሪካ በዝምባር ናይ ሎሚ